شو تسوي انت؟ مو عيب؟ وانت شو عليك؟ والناس صايمه، شلون تشرب مي بالشارع؟ وانت شو عليك بابا؟ لك بابا عيب. الخرعة. بالبطل من ايدك، الناس صايمه. ايش فيك بابا؟ انت شو عليك؟ وخر، عيب عيب، الناس صايمه، لا تشرب ما مي عليك انت بالشارع. بالعالم. جيب الخبر، ناس صايمه، شلون تشرب مي بالشارع؟ وانت شو عليك؟ جيب خل اشرب. وخر. جيب خل ما اشرب. تشرب، وخر، ما تشرب. معود دهاك انت وربك. ايش فيك؟ شو عليك انت؟ انا تشرب مي، الناس صايمه. انا افطر ايش وقت ما يعجبني. طبك مرض، طبك مرض. وهنا كان لازم نتدخل. اللي صار قدامك هو مشهد تمثيلي، احنا برنامج الخرعه. قل لي شنو رايك بالمشهد اللي صار قدامك؟ وين؟ كل شيء ما شفت انا، بس شفت واحد يشرب مي. هو اللي يريد يصوم يصوم من نفسه، والما يصوم هم من نفسه، يعني شنو؟ يعني انا شفتك هزيت ايدك وطلعت قبل، يعني كانما ما همك الوضع. ما هامني، لا، شنو واحد يشرب مي بالشارع؟ شنو؟ عادي. والله انت اليوم تصوم الك، واذا ما صوم الي، شنو؟ والله عادي. يعني ما ضجت؟ انا من اضوج. يعني هاي مو خرعه؟ لا، انا والله كنت صايم، بس انت يعني فطرتني. ما قاومت. ما قامت اجيب صمون لامي، بس من شفته هيك بعد ما قدرت، فطرت. اعذرنا اخويا. لا لا، ما صار شيء، بس هو شنو هذا برنامجكم يعني؟ احنا برنامج الخرعه. بس انا يعني ما اخترعت. الخرعة. بلا زحمة عليك، اريد باكيت سبين. بابا ليش تدخن سبين؟ انا برمضان دخن ماك، ماك دخن. انت شو عليك؟ شنو ابوي؟ شو ماك احسن. ايش بيه؟ ليش بيه؟ ليش بيه؟ لا، سبين برمضان. الخرعة. لك عوب سبين مو زين، والله ماك احسن. ايش بيه سبين؟ انا ما اعرف ادخن غيره. بابا جقاره مضرة للصحه، هاي زينة للصحة. يا اخي ما عليك انت بيه، انا حر، انا احب ادخن السبين. كيفك، انا قلت لك ماك احسن لك. لا تتدخل، لا اضربك، لا تتدخل. اخي شو عليك بأنا؟ هاي خوش جقاره يعني مصحه، يعني زين. يا اخي انا كيف، انا عجبني ادخل سبين. انت مو واحد ينصحك. مو واحد ينصحك، ضوجتني. ايش بيك؟ انت شحنك؟ انا قاعد اضربك، اضربك. طول بالك قلبي، رايد مصلحتك، يعني لما انت يقول لك يعني انت دخل. انت ما تشوف ايش سوى بيه؟ حبيبي، يعني هو لما يقول لك دخل ماك، يعني هم رفيعة وهم 500 ورخيصه، هذا ب1000 دينار، انت منين لك فلوس؟ يعني يا كل اخي شهر والله العظيم انت 30. ما عليك بيه، انا عاجبني، اقول له عاجبني الماك ما يقبل، شو اسوي يعني؟ يعني ما دام انه وياك هيجي. يوميا يجي يضرب بيه. وهنا قررنا نتدخل. شكو بها يعني؟ دخل سبين، دخل ماك، شنو العلاقة؟ يشرب عرق، شنو هالحكي هذه؟ ولد حاله حاله اي شاب. يلا. احنا طبعا اليوم شفناك انفعلت وضربتني، وشنو يعني ردة فعلك هاي؟ ليش هيك ما يعني؟ ردة فعلي مو علي الضربة. ها؟ بس يا اخي على السبين، انا ادخن سبين، ليش تحكي على السبين؟ يعني أنت ضربتني على مود السبين؟ لا عاد انا ما ضربك، على مود الولد. الخرعة. ايش منشود؟ ايش ليش لك ما تقول لي منشود؟ اداك كلينس؟ ما عندي كلينس، حتى لو عندي ما اعطيك. إيه، جاك يا بنت كافي، انت ايش تبرتني؟ لك غير مشهود. منشور تعطس علي؟ كافي بابا، قوم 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 من يمي، قوم قوم حتى نشيلني تعديني ليه همي. كافي بابا، قوم روح للدكتور، قوم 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 روح للدكتور، قوم. بابا قوم قوم روح للدكتور. بابا قوم. انت شعليك؟ قوم. يا بس- قوم سبرتنا، قوم. روح روح روح. تعال انت ايش بيك وياه؟ شو لك علاقتك؟ خطيه الولد مريض، ايش بيك؟ ايش تعامله؟ وانا بكيفي، شو لك علاقة؟ شنو بكيفك؟ المفروض توديه للمستشفى، تدري لو لا؟ يعدينا ما ودي المستشفى، عنده فلوس يروح. الولد منشول، عندك كلينس سطيه، ما عندك انشب وروح. الولد منشول، عندك كلينس سطيه، ما عندك انشب وروح. ليش تدخل؟ وين الولد؟ تعال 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 تعال، وخر انت، وخر وخر يا عديم الرحمه. تجيبه. السلام عليكم. وعليكم السلام انا الجبار حسين اخو آلاء حسين. شو ما تشبهه؟ حكم ربك بعد. خشمك شوي اكبر منها. عافيه هو وصل. الصديق اذا مطك كلينس الصديقه وهو منشول، هذا مو صديق. صحيح، هو اغسل المثل ايدك منه يقول بعد. المثل يقول صديق وقت الضيق، وهاي النشله يعني صديق وقت النشله. فعلا فعلا. وانت تعتقد اكو بمجتمعنا بعد مثل هيك حالات؟ هوايه اكو مجتمع يصعد المجتمع ابو القحه هذا، يشوف صاحبه يتقحقح ويدخن قدامه وما يتسوي له شيء. كل شيء ما يسوي له خنقه. فوقها يحكي عليه. ويحكي عليه يم صاحبه.